እዚ ለማዓነ ንሰምዐ ዘለና ናይ ፈላላይ መድረኽ ንምንታይ ተፈጢሩ ንምንታይ እዩ ከምኡ ኮይኑ እዞም ህፃውንቲ ቆልዑት ብደሞም ብዓፅሞም ረጊፅኩምዎ ዘለኹም መሬት ከፍ ኢልኩምዎ ዘለኹም ወንበር ዘይኮነ ነገረ መንገዲ ክንርኢ ከለና ጠሜን ዝኸዳ ኣዴታት ክንርአን ከለና ጠሜን ተፀጊአ እንታይ ኮን ኮይና ወዳ በረኻ ዝኸዳ ዶኮን ይኮን ጠዋርያ ዝሰኣነት ዶኮን ትኮ እንዳበልና እንዳ ነባዕና ተሊምና ኣለና ተዘየሊምና ነቢዕና ርኢና እየ ንኸይድ ኣብ ወንበር ከፍ ኢልኩም ግን ከምዚ ዓይነት ድምፂ ንህዝብኹም ክተስምዑ ግን ብጣዕሚ ዘሕፍ እዩ ንዓይሕፍረኒ ቅድሚ ሕዚ ን17 ዓመት ተቃሊሶም ደቀን እንተስዋኣት ኣለዋ ወለዲ ናይ ስዋኣት ካርድን ባንዴራ እንትወሃበ እንተሎ ኣይነብዓን ወለድና ኣደ የስታውስ ቆልዓ ኮይነ ሕዚ ግን ኣደ ትግራይ ማይ ከይኮነ ደምም ነብያ በዚ ናይ ለመቐነ ዘረባ ማለት እዩ ሕዚ ግን ከምኡ ዘግበረኩም ዘሎ ምክንያት ናይ ዕላማ ኣፈላላይ እኳነ ይመስለኒን ኣነ ኩሉ ንህዝቢ ትግራይ ጠጠው ዝበለ ይመስለኒ እንተኾነ ግን ስልጣን ናይ ምድላይ ኣብ ሙስና ዝተመርኮሰ ንዓይ ንኩስተሓወይ ንእከለ ዘመደ ወንበርን ሃፍትን ንምምችቻው ይመስለኒ ካብኡ ሓሊፉ ድማ እንደገና ብኔትወርክ ተተሓሒዝካ ስልጣን ንምሓዝ ብሶሻል ሚድያታት ኩሉ ስለ ንሰምዖ ሓቂ ድየ ሓቅን ካብ ኣልደወትኩም ንህዝብኩም ተተቕርብሉ ደስ ይብለኒ ኣሎ ንሰምዖም ናይኒ ኣለም ገበረዋህድ ዝበሃል ዓብዪ ኔትወርክ ኣሎ ይበሃል እዮ ናይ ሶሻል ሚድያታት ንሰምዖ ኢና ትኽክል እንድሕር ኮይኑ እቲ ኔትወርክ ንሱ ክብጠስ ክኽእል ኣለዎ ህዝቢ ደም ደቁ ብተግባር ኣብ ሰላም ዝተመርኮሰት ሃገር ክረክብ ክኽእል ኣለዎ ኣብዚኣ ክልቲኹም ማእኸላይ ኮሚቴኹም ዕድመ ማእኸላይ ኮሚቴ ክንደይ ዓመቱ ክንደይ እዚኡ እንኳ ተኽብርዎ ከለኩ ዕድመ ልክዕ ዝበሃል ማእኸላይ ኮሚቴ ኣነ ርአ ይፈልጥን ገደብ ዘይብሉ ማእኸላይ ኮሚቴ ርአ ይፈልጥን ወይ ክልተ ዓመት እዩ ዝመስለኒ እንድሕር ካብ ትምረፁ ክሳብ ሕዚ 5 ዓመት እንድሕር ዘይገምጊምኩም ሃለኹም እውን ብጣዕሚ ኣሸጋሪ እዩ ማለት ስለዚ እውን ክረአ እዩ ዘለዎ ብስሩ እውን ሓንቲ ተኽሊ ተኺልካያ ሓንቲ ተኽሊ ትተኽላ እሞ ማይ ተስትያ ትኩስኩሳ ትድኳዓ ድቑዑ ትገብረላ ትገዝፍ ትፈሪ ብዙሕ ፍረ ትበካ ድሓር ተወሳኺ ተኽሊ እንተዘየስዒብካላ እንታይኣ ትኸውን ፍረ እናቐነሰት ትኽእል ሞ ድሓር እናቆንደፈት ደሪቓ ጥጦ እያ ትብል ሕወሓት እውን ከምኡ ይኸውን ከይህሉ ይጥርጥር እዩ ኣነ ብመናእሰይ ክቕየር ኣለዎ ኣብዚ መንእሰይ ክብል ከለኹ ከዓ ሕላገተይ ኣነ ኢለ ዝወስዶም ሕላገት ናይ ሕወሓት ኢለ ዝወስዶም በዓል ስዩም መስፍን በዓል ኣባይ ፀሃየ በዓል ኣባይ ንውሶ በዓል ዘርኣይ ኣስገዶም ዕላማታት ሕወሓት ተሓንጊጦም ብፀላእ ተኸቢቦም ኣብ ኢድ ፀላእ ካብ ዝወድቕ ብጥይተይ ክሰተለኒ ኢሎም ሰትዮም ኣብነት ትግራይ ዝኾኑ ማለት እዩ ከምኡ ዝመሰለ መንእሰይ ክመፅ ዘሎ ተዘይኮይኑ ኣብቲ ቆጡ ኩነታት ዕጥቆ ኣራጊፉ ናይ ነጋዳይ መስተዋቅያ ሒዙ ፀላእ እንተሒዝዎ ኣነማ ነጋዳይ ኢሉ ክወፅእ ሓሲቡ ዝንቀሳቐስ ዝነበረ ንዕላማ መስዋዕት ዘይኸፍል ሓሽክርነት ዝኣምን ኔትወርክ ዝኣምን ምጉያል ዝኣምን መንእሰይ ክመፅእ የብሉ ኣብቲ ኩነታት ተፈቲኑ እዩ መንእሰይ መዓት መንእሰይ ተፈቲኑ እዩ ናይ ዩኒቨርስቲ መምህር ወፊሩ እዩ ሓኻይ ምና ወፊሮም እዮም ካብ ደገ መፂኦም ወፊሮም እዮም ኣብዚ ክነፍረ ይንኽእል ዲና ክንፈልጠ ይንኽእል ዲና ብቑዕ መንእሰይ የለን ድዩ ኣነ ሕዚ ንባዕለይ እንድሕር ስልጣን ደልየ ፀጉረይ ቀለም እናቐባእኹ መንእሰይ ክመስለኒ ይኽእል እዩ ኣተሓስባይ ግን ወዲእ ክኸውን ይኽእል እየ ስለዚ ክፍተሽ እዩ ዘሎ ስለዚ ፈቲሽና ሕወሓት እውን ብመናእሰይ ብልቢ ክብርታት ሕወሓት ዘኽብሩ ክብርታት ህዝቢ ትግራይ ዘኽብሩ ዕላማታት ሕወሓት ዝወነኑ ንመስመር ሕወሓት ዝቃለሱ መናእሰይ ሎሚ ይኮነን ሕጂ ዓሚ ደጋፍን ተቃም ንፃወተ ነርና
تطيل حتي يلا تاريخها يبزي بزح اسي بل كنا قلت اسي ما عندنا تعسن زاد بالك دقه فاي تقاوم ما يكون الكل صوت صلاتنا بطعم يوم سر سر يدوم اوشتنا حدنتنا خبطون باي ذا واي كنا قلت امحاره ايتوبيا اورومو قال نبي نمبر لعل تقارو بحرنا زتمنا يلا زمان نمسك فلط له أسترو لعل يوم بحرنا زدول يلا رداني حجي بطعم يوم بقى افتنا هنا قرقص تربيهم يوم بقى بهم سلا زخونه يوم ننحنا هم سخن تامت تنش تي ولدون هنا عايستو علنا لنا بي طفعنا هم سلا عايستو علنا لنا نسمع رداني حجي كم يجيرو ابو بخن ملس كلنا تقاوم ايدو دقافا كي تبهالي زخول تفيزو لما نسي ابو بخن ملس نسرح نكلا لنا مالتي انا اي حزن لهم ني ناشو ولا دو اي حزن لهم ني معناته حد درجه ادمي امي كان اي بسله امور له ثالثاي بنيشوم كاب سدت سدت يمصيم زفطو نغير يلن سلازي زخونه سب كطو يمخيل وامرهم كحصون فردي بفلاي ذا معسكر ناي تغراي ابو زح ودي مستغيرو بزح سب يا بلاشي فلنا زلاسه بأخ أصل الزمن مالتي لازم بسودان زمن صندو بسودان زمن صندو راي بسودان زمن صندو حادو كايو أنا إفتراوي أنا تبراوي زبالي زبالي يلا زخولا تساي بتقرأي زحلفة إفتراوي إفتراوي كانت وليكا سواء إلكا تقطيتكا زديكا سجلت عام سدر بحال خبر سلاسة جريد كرو بلا من برو إسراوي خمسة من سامبيم إسراوي أنت سنتاي تحسن سلام تاي أبزل لها سنتاي تحسن ما تاي خاص سنتاي تحسن دك خام مقطع سلاي سعادي خور لهم جنريشن سلاي سعادي زقط خور لهم إسراوي خذ لابي رسم إسراوي مكان كذا فليت عالم وتقبلها كعدي ولا عودي ولا تقبلها درس كايو زعاب كايو زتواس أخي نحر دعاء نقوم يكون كن زواس أني رن نحر دعاء دير كاس بتعمي نسخاسي بتعم كون فيس كون قال لها تزفا قريت قال لها ولا ماني ما قامنك نسخا كوهم يلقى خزار بتغيرها من ما يمن كاسكي تم من دو أي نقوم يكون كن أي أمن كاني مغنيات انت إذا أخذ غون حسير كتر أخذ تلو كتك زيها كتر رأي بالكان أمزع علم زي متكلكا متكلكا كو بدنا يكون كان كتعوة تلو قدنا يكون كان تعوة تلو كي تعوض قالون مما تلو سلم انت ايدي اما تقول ما يتزب هالسب ما تكلكا قدنا يكون كان تعوة تلو نقابل نتزبير قيد نحمدو قدنا يكون كان كتعوة نسخة تراي ابحك مهلاوكا افتح مهلاوكا تراي اخالي قدنا لو تخطم سلزي قالكا تسفخ تقورت قالكا تسفخ تقورت يبلكا مما تقول اللي ما تكلكا كنت يسب دي سلاسة عمد تقميتو نقابل نغيدو أغرار عثمان ثلاثة عمد تقاويمو أما تقول لك انقاتي لله تعويته أي تعوته ولا غي تعوته نعلم كحلفة يخيلي مالتي سلاز ما تكلك أي كيرن كعوات يسلا تبلا يكون كان أما تكلك دوتن نما تكلك خموت يلك دوكو تبلا لك سلاز زم سبا زي أتو تزرف تزرف أبيلهم درف درف أبيلهم لو تيصبهم مو لو تمسانو تصفى يقورتو شعو مسقوط مو مستاريخو مستيلو مو مباسشو أنا يكون غم يكون كن حاسبية ورا سوي ابن من كل غام صريح لهم ما علم صدر رسوله انت ايه كان مثلك حدا كفلو كفل دانيو بقى اتزنا برا سي ايه نداوي تنديو اتزنا برا تاريخ استواس اخوسي نحن استفتوك ونخن سرس كلم التاي صراحة حتى الناس تفلطها فيلم صريحوا ملوزي نايس نسا ساعات نايس اربعة ساعات فيلم صريحوا أنا سأي أمن لوني نرانا تفيلم منك بتعمي زجر مك أنت خوي نزي أمن تزي أمن لس أبتيك توك وأنا زاني حمشة دقيق أمين كا كونيل كا إديت أك أنا بير كا كل نجر كو أخاف بصنا سلازي إذا سلازي ترقم حال النت نزلي ترقم بار النت بلا لا تدربي إذا أخذ أمر داوي دي قطي ملو بعد كوي داري هو مثلا ترقم حال النت نزلي ترقم بار النت قليلو إرتحمك أنت لا تبقى قريستنترا إذا غير عداوي تيو قديمون
ሰብ ግን ከም ዝገብሮ ኣይሓረቆን ክብሉ ክዛረብ ከሎ ኣብ ኢንተርቪው እሞዚ ትርጉም ባርነት ዝብል ከደኣ ስቃሪ ኮን ከም ገጢምካዮ ኣይበልዎን ተረዲኻኒ ንዳዊት ክውሕዶ ኮነሲ ንዳዊት ክሕድዎ ንዳዊት እንታይ ድ ክሕድዎ ኣነሰ ይኣምነሉኒ ህዝባዊ ግንባርስ ብሕማቅ ገሊፅዎ ኣነ ይኣምነሉኒ ኢሉ በቲ ንስኻ ዝገጠምካዮ በቲ ንስኻ ዝደረፍካዮ ደርፊ ከደኣሙ ዳዊት ይሰርሕ ኢልካ እታ ትርጉም ሓድነት ነዝድ ትብልሳላታ ኣብዩትብ ኣላ ቅድሚ 7 ዓመት ድያ 5 ዓመት ዘውፃእ ስለዚ እዞም ሰባት እዚኣቶም እንታይ እዮም ዝኾኑ መስለካ ቶታል ተስፋ ምስ ቆረፁ ምስ ሕልፎምን ምስ ግጥምታቶምን እዮም ዝበኣሱ ረዲኻኒ ሕጂ እንታይ ኢና ክንብል ዘለና እዞም ኣብ ዘለና ኣብ ፍትሒ ዘለና ኣብ ደንበ ተቃውሞ ዘለና ካብ ተስፋ ምቁራፅ ይሰውረና ጥራይና ኢልና ክንሓልፎ ንኽእል